الجو وتغيراته. الجو وتغيراته या وتقلباته. तकल्लुब का क्या माना है? बदलना। मौसम और उसकी तब्दीलियाँ। जव किसे कहते हैं? मौसम को कहते हैं। तगय्युरात तब्दीलियाँ। मसलन इसके मुतालिक आप इसमें गुफ्तगू करते हैं। मैं यहाँ पर अपने साथी से बात करता हूँ, आप लोग इसे सुनिए। कैफ़ तगय्यर अल-जव्व अल-यौम या सदीक़ी बिसुरअतिन। तबद्दल ना तबद्दल الجو وتغير. نعم بسرعة. اليوم كانت الشمس مشرقة للحظة فقط. نعم. هل أنت في ذاك الوقت كنت نائما أم كنت مستيقظا؟ كنت يقظا. نائما. ما كنت تنام، كنت تنام. نعم. لذلك ما رأيت. اليوم ظهرت السحب السوداء في السماء لذاك الوجه الشمس كانت غائبة عنا. आज बहुत ज़्यादा बादल आए थे ना आसमान पर, उसकी वजह से सूरज हमसे छुपा हुआ था. بعد السحب السوداء بعد ظهور السحب السوداء بدأ الرعد والبرق أيضا. نعم. السماء ظهر البرق وبدأ الرعد وبعد ذلك مطرت السماء. अमतरत समा भी अब कैसा थे, बारिश होने लगी. या नज़ल अलमतर, बारिश होने लगी, बारिश हो गई आज. अल्यौम नज़ल अलमतर. कैफ़ अलजौ फी बिलादिकुम. الجو في هذه الأيام معتدل، ولكن يكون الجو في الصيف جيدا ويكون باردا. اليوم كيف الجو اليوم في بلدكم وفي منطقتكم؟ اليوم معتدل جدا. كان معتدلا. نعم. وفي بلدنا الجو كان باردا. हमारे इलाके में ज़रा सर्दी थी. أي موسم أنت تحب وتتعجب به؟ कौन से मौसम को आप पसंद करते हैं? الصيف. الربيع या الربيع लोग बाहर को पसंद करते. स्प्रिंग मौसम, स्प्रिंग वीदर्स. هل الربيع في بلدكم محبوب لدى الناس؟ مسلم लोग पसंद है. نعم. كل واحد يحب طقس الربيع. طقس الربيع. طقس الربيع. في موسم الخريف هل تهب رياح شديدة؟ نعم. لا يستطيع رجل أن يذهب إلى مسجد في فصل في موسم الشتاء. يكون البرد قارسا جدا. وماذا المزيد؟ وكذلك تتساقط الثلج على يتساقط على جبالنا ولا على بيوتنا. बर्फबारी भी होती है ना तुम्हारे इलाके में. يتساقط الثلج في بلدكم. نعم. يكون جدا. ويكون البرد قارسا. सर्दी सख्त होती है. وكل واحد يستحمل رداءه. كل واحد يرتدي بردائه. हर आदमी चादर इस्तेमाल करते. उसके अलावा यलबस अलमलाबिस अज़रूरिया, मज़ीद जो लिबास कोट वगैरह जो कुछ होता है वो इस्तेमाल करते. अलजुब्बात जा अलबर्द मा अलजुब्बात. ये बात है ना. वकैफ़ यकूनु अस्सैफ़ु फ़ी बलदिकुम. الصيف يكون حارا في بلدكم. حارا وكل واحد يغتسل في واد وكذلك في الأنهار وفي الأودية في أودية. وكذلك كل أحد
ماذا يشعر بالحرارة نعم गर्मी महसूस करते गर्मी से وفي بلدنا يكون الصيف مثل الربيع ما شاء الله बाहर की तरह मुतदिल मौसम होते हैं हमारे इलाके में गर्मी का चलो ये छोड़ दो अय्यु फसलन अहब्बु इलैका आपको मौसम कौन सा पसंद होता है فصل الربيع الربيع تحبه الربيع هو أبهج الفصول أبهج الفصول عندك ما شاء الله نعم. ذا بهجة نعم उसमें आपको खुशी होती है أنا لا أحب الصيف مطلقا ما شاء الله أنت لا تحبه لماذا لا تحب موسم الصيف مطلقا لأنه شديد جدا لأجل الحرارة نعم ولا تتمكن أن تعمل فيه نعم أعمال شديدة سخت نعم. हार्ड वर्किंग आप नहीं कर सकते ना इसलिए आपको पसंद नहीं نعم ونحن ما شاء الله نستمتع بنزهات لطيفة في موسم الشتاء في وقت العصر وبعد الظهر نحن نذهب إلى الأنهار عندنا ما شاء الله نهر هنا نحن نذهب ونغتسل هناك وكذلك نحن نذهب إلى المنتزهات هناك نتنزه وكذلك نلعب وكذلك نحن نفعل أشياء كثيرة فلذلك نحن لا نبغض موسم الصيف صحيح؟ نعم اترك هذا كيف الطقس الآن في بلدكم؟ الآن طقس رائع جدا رائع نعم هل السماء ملبدة بالغيوم؟ نعم صفت السماء الآن من الغيوم الطقس الآن بارد أم حار؟ لا رائع يعني معتدل متوسط هل السماء تبرق أم لا؟ لا تبرق إن شاء الله يكون بعد ذلك يعني الآن السماء صافية نعم صافية مشرقة النجوم كلها بارقة تبرق وفي بلدنا في هذا الوقت المطر غزير ينزل المطر بغزارة बहुत ज़्यादा बारिश है हमारे इलाके में وكذلك رياح شديدة والطقس تقلب بسرعة جدا لا نعرف وماذا من المزيد عندك؟ الآن ليس هل ترتجف من البرد أم لا؟ ونحن نرتجف من البرد हम तो सर्दी से काम पर है बहुत ज़्यादा सर्दी हमारे यहाँ الآن أنا لا أرتجف من البرد لأن هذا طقس معتدل اليوم نزل المطر في بلدكم في وقت الظهر هل نزل قوس القزح أم لا؟ قوس قزح تعرف قوس قزح نعم أعرف هو قوس قزح का माना है रेनबो قوس قزح इसे कहते हैं قوس قزح धनक पर कदम धनक भी उसको कहते हैं ना هل ظهر قوس قزح في بلدكم بعد المطر؟ لا في هذه الأيام لا يظهر وهو يظهر لا يظهر قوس قزح في موسم الشتاء إنما هو يظهر في موسم في الصيف وفي موسم الحرارة في موسم الحرارة ويظهر في ابتداء طقس الربيع نعم هذا إذن صحيح وبعد المطر هو يظهر نعم يظهر وفيه ألوان كثيرة في قوس قزح ألوان 7 ألوان تقريبا ويبكيور فيه 7 ألوان نعم violet indigo blue green
येलो, orange, red color. في 7 ألوان. نعم. والألوان قد قرأناها. ألوان के मुतालिक तो हमने सबक पढ़ा था ना. نعم. هل توقف هطول المطر عندكم؟ نعم توقف في بارش وقت रुक गई الحصر. क्या؟ نعم أجل إذا أجل. نزل المطر في بلادنا أم في بلدنا في منطقتنا فيوجد هناك وحل كثير في الشوارع وفي الطرقات. हमारे यहाँ कीचड़ ज़्यादा होती है, कीच ज़्यादा होती है نعم. सड़कों पे, रास्तों पे. هل يكون عندكم ويوجد وحل كثير أم لا؟ لا يكون كثيرا. شوارعكم جميلة جميلا وكذلك طرقاتكم طرقاتكم صلبة. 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 لا يوجد هناك وحل ولا طين. لا طين لا يوجد. وكذلك لا توجد هناك أشياء وكذلك لا يوجد لين. سرقين لا في الشوارع. ليد गोबर वगैरह नहीं होता वहाँ. नहीं. शवारिउकुम स्वाफियत ना, स्वाफियत. साफ सुथरी सड़कें होती है ना. نعم. كيف الآن السماء صح أم لا؟ الآن سماء يعني مطلق. الأفق صح أم لا؟ أفق صح أم لا؟ أفق مطلع صاف يعني مطلع जो है ना أفق. وملبدة بالعيوم قليلا. الليل مظلم أم لا؟ مظلم. रात तारीखी يعني. مظلم الآن. هل ظهر البدر أم لا؟ لا ما ظهر لم البدر. يظهر. فإن اليوم ما هو التاريخ؟ التاريخ اليوم خامس. فلذلك ما هو ببدر إنما هو هلال. ثم بعد ذلك يتكمل وبعد تكمله يصير بدرا. بدر النجوم. هل كان طقس ضبابيا أمس؟ لا في هذه الأيام في بلدنا البرد قارس يا رفيق. صحيح. هل الطقس مغبر؟ واليوم الطقس كان عاصفا عندنا. बहुत ज़्यादा हवाएं चल रही थी, आधी तूफान. فهمت؟ समझ गए आप. وكذلك وقع في بلدنا سقوط الجدران. بعض लोग घर की दीवारें भी गिर गई ज़्यादा बारिश की वजह से. لغزارة المطر. هل أصيب أحد من أجل سقوط الجدران؟ لا شكرا لله. شكرا لله ما سقط الجدار على الحمد أحد. لله أن أحدا لم يقتل. الحمد لله لم يقتل أحد ولم يموت. الله حفيظنا لا حفاظت करने वाला निगहबान هو मुहैमिन. هو حفظ هؤلاء الناس. उसने इन लोगों की हिफाजत फरमाई.